السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نشوفو لا كوريكسيون ديال كيلكو زيكزارسيس ديال ليكزامان ديال تي بي سي دو لاني 2020-2021 ديال بروف مجيد صلاح الدين. Soit l'ouverture d'un compte à terme pour 10 millions MAD. Le 5/3/2021 sur 3 mois. Donc la durée de placement sur ces 3 mois. Auto précompté de 3%. Retenez la source, c'est 20%. À un mois de l'échéance, le client contracte une avance de 70% du placement comportant une pénalité de 90 points de base. Un point de base qui يساوي 0.01%. دونك اول حاجه كنديروها هي لاكس دو طون. ضروري ترسم لاكس دو طون لانه كينفعك من بعد. حنا نشوفو فاش كينفعنا من بعد. المهم لاكس دو طون هو هذا. كنديرو لوفرتور دي كونت ا تيرم اللي هو لو ديبو ا تيرم، سي لا ميم شوز لو 5/3/2021 على حساب لي لونسي. دونك 3 موا، ملي كنقولو 3 موا سيتادير جوسكا لو 5/6/2021. دونك من هنا من لو 5/3 حتى لو 5/4 عندنا ان موا، ومن لو 5/4 حتى لو 5/5 عندنا ان موا، ومن لو 5/5 حتى لو 5/6 عندنا ان موا. دونك 3 موا. دونك اول حاجه كنديروها في البدايه هي لاكس دو طون. يعني غينفعنا فاش غينفعنا ملي غنبغيو نحسبو لانتيغي payé sur l'avance demandé par le client. كينفع لاكس دو طون، ضروري خصك ترسمو باش تعرف شحال باقي لك لا دوري ريستونت. دونك اول حاجه كنحسبوها هي لو برودوي بروت دو بلاسمون. برودوي بروت دو بلاسمون عندنا 10 مليون fois 3 sur 12 fois 3% fois 1 plus 3%, اللي هو 3% هو le taux précompté à la puissance moins 3 sur 12 mois. Moins 3 mois sur 12 mois. Donc هنا عندنا l'intérêt simple avec actualisation. 10 millions fois la durée fois le taux. عندنا l'intérêt simple. On va l'actualiser. علاش on va l'actualiser؟ حيت عندنا le taux précompté. Le taux d'intérêt, il est précompté. Le taux d'intérêt précompté, 3%. C'est-à-dire que l'intérêt, il est calculé à la date de souscription. Il y a le 5/3/2021. C'est la date d'ouverture du compte à terme. Rien à l'intérêt. D'abord, c'est-à-dire le 5/3/2021, le taux d'intérêt est précompté, mais de 3 mois. De 3 mois. Voilà. Donc on va actualiser l'intérêt simple. Voilà, on va l'actualiser. Donc 75,000 راه هي 10,000,000 نضربها في 3 على 12 نضربها في 3 في 75,000. On va l'actualiser fois 1,03 la puissance moins 3 sur 12 غتعطينا 74,447,85 درهم. هذا هو لو برودوي بروت دو بلاسمون. من بعد on va calculer le produit net de placement. كنشدو le produit brut de placement وكنضربوه في 1 moins 0,20. اوتوماتيكمون كيعطينا لو برودوي نت دو بلاسمون. كاين واحد الطريقه اخرى، تقدر تشد 74,447 وتضربها في 20% واللي يخرج لك اللي يخرج لينا العدد اللي يخرج لينا. بحال مثلا خرجت لينا مثلا بي، غنشدو 74,447 ونقصو منها بي، غتعطينا 59,558,30. من الاحسن نديرو هاد الطريقه هادي حيت ساهله دغيا كتخرج. من بعد ما خرج لينا لو برودوي نت دو بلاسمون، on va calculer l'intérêt payé sur l'avance demandée par le client.
ونورمالمون لو كونت ا تيرم ولا لو ديبو ا تيرم سي ان كونت كي بلوكي، ما عندكش الحق تاخذ الفلوس اون بارتي ولا نورمالمون، ولكن لا بونك دايره دي سوليسيون حيت عارفه الكليون ديالها يقدر يحتاج pour des besoins de trésorerie inattendus, etc., pour des échéances, pour honorer ces échéances, etc. Donc le client, عنده un décalage de trésorerie, عنده des problèmes, je sais pas moi. المهم لا بونك دايره في الحسبان ان هذا الكليون يقدر يحتاج الفلوس في اي لحظه، كتعطيه اون بارتي من هذاك لو كونت تاعك، من هذاك لو ديبو، كتعطيه اون بارتي ولكن ا كونديسيون، ا كونديسيون كتحسب عليه واحد لا بيناليتي على لو طو دانتيري اللي هي 0.9%. المهم هنا هو شحال طلب؟ هو طلب 70%، دونك غنعطيو 70%، 70% نضربوها في 10 مليون غنضربوها في 3% زائد لا بيناليتي اللي حسبات عليه. ونورمالمون لو طو دانتيري هو 3%، ولكن حيت هو بغا الفلوس قبل، حيت هو نورمالمون سي دا كونت كي بلوكي قبل ما تسالي ليشيونس، هو ليشيونس ديال 3 موا هو باغي الفلوس، باغي الفلوس ان موا دو ليشيونس. دونك غتزيد عليه واحد لا بيناليتي اللي هي 90% بوان دو باس. 90% بوان دو باس كيفاش كنحسبوها؟ هي 90 تقسيم على 100 غتعطيك 0.9%، غنزيدو على 3%. ان موا دو ليشيونس، ان موا دو ليشيونس يعني شحال بقات ليشيونس؟ داكشي اش قلتلك في الاول، راه مزيان ترسم هاد لاكس دو مزيان. ان موا دو ليشيونس يعني راه بحال قال ليه ان موا دو ليشيونس هنايا، راه بحال قال ليه لو 5/5/2021 لو كليون كونتراكت اون افونس دو 70%. هنا كتعرف شحال باقي ليشيونس باش تسالي، يعني لا دوري ريستونت، لا دوري ريستونت بقات ان موا. لو كان قال لي لو 5/5/2021 غتاخد ان موا. لو كان قال لي مثلا le 5/4/2021, le client contracte une avance. غتاخد 2 mois، ها البروميير موا ها لو دوزيام. دونك هداك الشيء ضروري خصك ترسم هاد لاكس دو طون باش كتعرف شحال باقي ليشيونس. غير هنا بور سامبليفي عطاك البروف عطاك 3 موا، يقدر يعطيك 6 موا، سا ديبون، يقدر يعطيك 10 موا. ان موا دو ليشيونس يعني باقا ان موا ا ليشيونس، باش تسالي ديك ليشيونس باقا ان موا. لو 5/5/2021 لو 6/6/2021 يعني ان موا باقا. هو ليشيون هاد لا ديوري ديال هاد البلاسمون شحال فيه 3 موا. دونك حتى بقات ان موا ليشيونس طلب اون افونس. دونك دونك 1 sur 12 مادام بقات ان موا غنديرو 1 sur 12. دونك الا حسبنا هادشي هذا غيعطينا 22750 درهم. من بعد on va calculer, enfin on va calculer le rendement net. Le rendement net كنشدو البرودوي نت دو بلاسمون كنقصو منو l'intérêt payé sur l'avance. بواحد المعنى لو برودوي نت دو بلاسمون راه هو l'intérêt reçu du client. فوالا. دونك برودوي نت دو بلاسمون نقدر نقسم منو l'intérêt payé sur l'avance غيعطينا 36808.3. فوالا. هاد لو روندمون نت هذا هو لو روندمون نت، il est positif. غادي نشدوه غادي نقسموه على الكابيتال فوا لا دوري دو بلاسمون وغنضربوه في 100 غيعطينا هو لو طو دو روندمون نت. المهم كنتمنى نكون جي بيان اكسبليكي هاد لو كونت ا تيرم، وإلا فهمت شي حاجة خليها ليا في الكومونتير. والسلام عليكم ورحمة الله تعالى.